السلام علیکم استاد جی۔ ٹھیک ہو استاد جی؟ خوش باش ہو؟ ماشاءاللہ، شکار کری رہے جی۔ کوئی مچھی پڑائی استاد جی؟ چار پانچ دانے نکلے۔ کیڑے کیڑے استاد جی؟ ایک رہو نکلیا، ایک سنگھارا نکلیا، تے ایک او چپل نہیں ہونی۔ گروج۔ گروج۔ تے سر جی، میکی وی دیو، میں فلم سے بناساں، میکی کی دیسو؟ پئی او پرے۔ ہن اگلے بندے کو جلنا جی، اے مرتضیٰ طارق صاحب، صاحب جی نے گل کیتی ہے۔ ہاں جی، السلام علیکم بھائی شفاق، کیا حال، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ بھائی جان، شکار کری رہے ہو؟ جی ہاں جی، اج اساں سنگیاں ساریاں پروگرام بنایا سی کہ اتوار والا دن جڑا نا، او اساں ڈیم اپر انجوائے کرنا۔ جی۔ تے اج صبح نے آئے وی آں، اساں لگے وی آں سارے سنگی۔ کیڑی جگہ آئے ہو اس ٹائم؟ اس ٹائم اساں اس نالے کی آخنے ن لمن۔ اے لمن ہے، نال ادھر تھلے چویا وی ہے ایک۔ جی۔ پرانے لوکاں کی پتہ ہوسی۔ تے ڈھوک پوری نا کیا ناں ہے نا؟ جی؟ پوری ڈھوک نا کیا ناں ہے؟ اے ڈھوک لوہاراں۔ اچھا، اچھا۔ ڈھوک لوہاراں نے تھلے واں اساں۔ لوہاراں تے ڈیم ہے۔ ہاں، بالکل۔ سٹو جی، استاد جی، کدھر سٹو لا؟ چلو، تکنے ٹرائی کرنے آں۔ ماشاءاللہ استاد جی، می شکل فرسٹ دسو۔ بالکل۔ شکریہ۔ اے جناب قاضی جنگیر صاحب ہاں، انہیں اس ٹائم مچھی کڈی ہے۔ چلو یار، نکی ہے، پر قسمت ماشاءاللہ انہیں چنگی ہے۔ قاضی صاحب، انہیں چھوڑسو یا کھاسو؟ اے کیا کراں؟ اے مسلمان سارے آئے ہوئے ہیں، تے گنڈویا بھی نہیں کھان دینے۔ اے لا صبر یارا مچھی۔ شکریہ۔ سر جی، میں بھی انجوائے کرنا ہے سو نالا جی۔ اچھا، اچھا، انجوائے کرنا ہے۔ جی۔ ہن صبر اپنے در کدے فوٹو مارا نا، تاں جے پورا دوسرا ہویا۔ کس واسطے جی؟ پگڑی لائی دے، ادھر ذرا مار نا کیمرہ اپنے والے پاسے۔ سر جی، اپنے دا نہیں اچھنا۔ کرو نا کوشش۔ سر، کوشش بعد ہی کرساں انشاءاللہ۔ چلو، اللہ خیر کرا، ادھر ماڑے پیارے پیارے دوستاں پر بھی مارے۔ السلام علیکم سر، شہزاد صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر جی، کیا کچھ ہوئی رہیا اج؟ سر، اساں سامنے منگلا ڈیم ساڑے کول موجود ہے۔ جی سر۔ تے بڑے دور دور تو لوگ اچھنے نے انجوائے کرنے واسطے، مچھی شکار کرنے واسطے۔ اساں بھی سوچیا کہ چلو اج اتوار نا دن ہے، ساتھی نال انجوائے کرنے۔ تے سر جی، کتنی مچھی لبڑی اج سو؟ ماشاءاللہ جی، ٹھیک ہے، لبڑی بھی آنے۔ گزارا ہوئی جاسی شامی تک؟ ہاں، اج شام نا کھانا انشاءاللہ مچھی نال ہی ہے۔ تے میکی کھواسو خالی آپو کھاسو؟ یہ نہ کھواسو جناب، بھائیاں واسطے جی۔ بڑی مہربانی۔ ہن اپر جلنا دوستاں دساں کچھ۔ اے کی مڑی اللہ خیر کرے۔ سر جی، کیا گل ہے؟ چلو، اللہ خیر کرے۔ السلام علیکم، بسم اللہ راجہ صاحب۔ السلام جناب۔ اے راجہ اظہر صاحب ہاں جناب۔ جی راجہ صاحب، اج کدھر وزٹ کیتا بازار نا؟ سر، اج شہزاد صاحب نال آئے ہیں جی، فشنگ کرنے واسطے جی۔ تے پہلے می فون کیتا ہے، بازار آیا جی، ہن فشنگ لبنے پے ہو؟ تے بازار ہوں سیدھے مندی تے اتھے پہنچنا اس نے پاپا۔ ماشاءاللہ، تے کتنی مچھی کھاسو اج تساں؟ مچھی اساں اج پوڑی کیتی ہے، کوئی 10 اک دانے۔ جی راجہ صاحب، ایہہ گل بہوں، مچھی کتھا پکاسو لا؟ اتھے ہی ڈیم پر جناب۔ تے جناب کو غریباں کی کھواسو، خالی آپو کھاسو؟ نہ، کیا کرنے، سارے غریب بنے تے اتھے یعنی کیڑا کوٹھیاں آلا ہے؟ او مسلمان بیٹھا ہے ایک بہت بڑا۔ او تے کوئی ساڑا بھرا نا جی، او وی۔ اچھا، اس کی بھی دیسو تھوڑی جی۔ کی نہ دیساں اس کی؟ میں نہ کنڈے اس کی دینے، مچھی سے کھائی کنے۔ مچھی دیسن ساری اس کی جی۔ کنڈے میں کھائی اٹھساں۔ تساں کنڈے کس طرح کھاسو؟ جناب، دنداں نال۔ تساں دند ہن تھوڑے جے کھورے ہوئے وے۔ نہ جی۔ تے انشاءاللہ تیز ہوئی جاساں۔ چلو تیز کری چھوڑو، پھر کنڈیاں جو کوئی ہوئے تے پھر کھواسو۔ چلو، او نکا مڑا تے مچھی لبڑا پیا، پر کے بیٹھا ہو؟ نکے کے بیٹھے ہوئے؟ میشا کا منہ چھپانا پیا، شرمانا پیا۔ یہ ساڑا شنوکا ہے نا جی۔ اچھا، بہت چنگا مڑا جی، ماشاءاللہ، کیا پانی پیا لیا سی میکی۔ اچھا۔ سموسے کھوا لے، نہیں کیا جلیبی کھوا لے۔ واہ۔ ایسی مہربانی پیش کرنا۔ کیا بات ہے جی۔ اے تھلے بھائی نے مچھی لبڑی رہے، بہت فشنگ لبڑی رہے۔